ወንድሜ ስታሸንፍ ማየት ፈልጋለሁ። በኩራት ፈገግ ስትል ማየት ፈልጋለሁ። እነዛን እኔ እናንተ ብቻ የምናውቃቸው ነገሮች አልፋቸው ማየት ፈልጋለሁ። ከጎን ሆኜ አጠገብህ። ወንድም ከሌለህ አንበሳ ብትሆን እንኳን ጅቦች ይበሉካል። ወንድም የምትፈልገው ሁሉ ነገር ባይኖረው እንኳን ስትፈልገው ሁሉም ቦታ ይኖራል። አንዳንድ ነገሮች ሁለት ጊዜ አይገኙም። አንዳንድ ወንድሞች ሁለት ጊዜ አይወለዱም። ወላኳ በአካል እንተ ተረሓሓቕና ኣብ ሕማቕን ጽቡቕን እኮ ብመንፈስ ብሓባሪና ዘለና ርሑቕ ዘለኹም ደቂ ዓደይ ንተኣኻኽብ ትናፍቐኩመላ ትግራይ نفوقت حسوم لقدي سطي زعقون كبري قلب زشفتنا بعدي لقام زي بلو قيادي سلام أو كل خورنا علم تركوا نزا فيديو زيات تكتاتلو لكم همين يقوم لنا شكوريناتات بمجمريا انكوا أبزحكم أبزحنا نبحتلن مريم قنبتلا همين يو أخاتكم زجت أو دعمت همين يو بحتي همين يو تاي حدش نجر نيو أنحنا بزو حدش نجر نيو ناخاتكم نكافلو مسانا هونكم تحقوسلو حدش عدل حدش حقوس حدش سرح مالتيو همزيلنا ببهل رايا معرقنا ناخاتكم انتاكم حدش نجر حزنا لكم مزينا نينا خورات تختاتلتنا مالتيو زتري واللهم حدش جزا لجرم مالتيو نفاسا ما بوتايو فيت نفيتو لجرم بتهرستياني او بك ان ختنبرلو لحقوس مالتيو بس مام اندعي كل نجر سي بنشتن نجر همزه خجنتلو بتعم دس للنجريو بتشاب مجمريا بدن بغيرنا هنا رايكم ينا حسينا همز غيرنا او دامتنا نجمرو لنا مسخاتكم مستملكتنا ناس حقنا دمصታት ነይሩ እዩ ግን ያው ተወገኝሽተን رح ኢሉ ስላልነበረ ቮይስ ኦቨር ነትልኩም ኢልናምበ ሃሚልና ጥዑም ወጊ ሒዝናልኩም ከምል ነበርና ማለት እዩ ዝትሪው ወለኹም እንይና ዩ ገዛ ሓዱሽ ገዛ እዩ ሓዱሽ ተሰርሐ እዩና ለአኻትኩም ለተመልከትና بتلمدو ساعة كارينا تهال لصوا جن أميت كاري لعرفة جزايو أو تحتي لجرم صالون مسكتشني شنتيتي نيو لجرم مروا صفف لالات كلتي بك عند عيكت نورلو أو دعمة توزع حيت بنخانة سانيسكا قفلا خاجيركا عند بدس لالك بتو عوي بوتا أنا سبن من تايد لا يفلتي يتيو شكا خلتي مكنا كتي خليو صفف له جزايو نا همز فتح الخا او دعمت كتحلف بس مام يمن يبهق بتلي سدرات اخاخيبكا بس مام يفليونا سبعة كاريو تحتيو همز لكم له صالون مس شنت بيتي شاوري اني او كاو ابلع للا صالون مس مدقسيو ناول عمدقسي كيتشن مس شنت بيتي شاوري اني او تحتي العلي لتودع مالتيو أبلع للا كتوسخلو تخلو كونل تطولو ولو اني او مالتيو كشكع كلتي يسرحيو كاوغن لخونه همز بقرقر بچخه تدبدو تخل سالسايت وسخايت خلي ግን لجرم يمن በቃ ካውዝ لعب ገዛሲ ታይخمو ይልخايو ተመስገን ይልخات ነብረሉ ገዛዩ እና ላባኹም ላብ ተመልከትና ትሪይወለኹም እዚ بسلسته شح لودق عزاينا أمتينا لكم أنينا بسلسته شحنا زجازي ونن تدخونوا تلهم بس ما من يخون بعل عدل من يخون بعل عجاء من يخون يلوس دا زجازي أنا بلنا أنحنا مساحاتكم كوينا ساعة كاري ناتها للزواج بتلهم رو أميت كاري اللي عرفه فوقنا حزنا لكم مزينا أنينا منم تستخاخل ونجري اللي تودأ تمني خان مونوريات وهيلو اللي تسرحه لب الجزايونا ناخاتكم ناب تملكتنا هازلا دقيمة يناقر اللهو بسلسته شح بر بتشا أولل اللهو معد خوينكم مساهم أونلاين كوينا نودو عجا بسلسته شح بر بتشا نبلكم لنا مالتيو قروطوتا عدلكم مكروتا بزقات أمزي أنا سكوا موكيراي فلتيوا أفرق جن لوتوري كان وشتن كشكعوي بتعمي يلمكر بتعمي بعل عدل كل جزء يلوز حنا بزقات أمزي بعل عدل بسلسته شحز جزازي لوز حسي بس ما اندعي كاول نقرأكم بالعلي يعدلون ياكون
بدنب تستخاخيلو ሳሎን ምስ መደቀሲኡ ንጋሻ ክገብሮ ይኽእል ንደቆ ክገብሮ ይኽእል ሓደ ክላስ እንኤዎ ክችን ሻወር ሽንት ቤት እንኤዎ ብ3000 ኣብ 3005 ሰባት ትወድቕ እያና لترف دمጽ ንሽተና አፈወርቅ ከሐድገልኩም የታህምሉ ለኩም እሞ ካኡላላይ ከመድለሰኩም የወለላታት ቆሮጾ ስልክ ቁጥርን ሐድገልኩም ኢና ብደስ ልበለኩም አካውንት ለና አምጣልኩም ኢና ብደስ ልበለኩም ተሰዱልና ቢኢሞ በዋትስአፕ ቴሌግራም ተሰዱልና ትخليهم كنستأناقدكم እጫ ቁጥርኩም ክነፍልጠኩም ካኡላ አሐጽር ጊዜ ስለልወድቕ ከይተቀደሙ ሎተሪ ቁሮጽታ ንብለኩም ለና አንሕና ዳፍ ሸኽታ ወይ ዳ ስማይል ፋሚሊኩም ማለት ይወለላታት مسافر ቅንሽተን ከሐድገኩም ያው ደቂ ዓበይቲ ደጊመን ኳውጽሕኩም እንካውጽሕና ዳዋልኩ ኩሉ ዝነገርስኳ ገሊጻቶያ እና ዝገዛ ተወዳዲኡ ለተሰርሐ ንዑ ንወርኒ ንዑ ተቆሞጥኒ ብ3000 ብር ብቻ እንሆ ንኣኻትም ኢልና ሒዝናልኩም መጺና ኒና ብዙሕ ጊዜ ብውሽጥ መስመር ስማይል ፋሚሊ ፍሽኽታ ፋሚሊ ለምንታይ ለይ ትጅምሩ አምዚ ኣኹም ሎተሪ ክንወድቕ እንደሊና ብገዛ ሙጽና ኢልኩምና በመኪና አይና ክንመጽእ ሓሲብና ነርና አጋጣሚ ግን ብውሽጥ መስመር ብዙሓት ሰባት ብገዛ ስለደልኩምና ብገዛ ንሆፍታው ቅብት ከተማ ቁረና መጺናኩም ኒና ማለት እዩ እና ላቆረጽኩም ቦታ ከይትሓዝ ቀልጥፉ ብዙነቀምጠልኩም ቁጥር ስልኪና ብዙነቀምጠልኩም አካውንት እና አተኩም ስክሪንሻት በዋትስአፕ ቴሌግራም ቢኢሞ በፌስቡክ بدس لولكم من أتخم عن حنا لك نستأنا قدكم زجواتنا جن بوجت مسمر وحد كبهاليك بتعم بزحت مكرو نوالكم ناس لنوركم موكيرنا عتم مكر لولكم ناس وات للبوتاقي تحزكم قلتفكم اجاكم قرصو عد لجنات تكونوا قدماي عصا فوق ያው ትሪው ለኩም ዝፍቁ ዚ አምጺና ኒና ካልአይ ዕጻ ሶፋ ሳልሳይ ዕጻ ፍሪጅ ራዓይ ዕጻ ላውንደሪ ሓምሻይ ዕጫ ቴሌቪዥን ሻድሻይ ዕጫ ጽጉማት ወገናትና አንሕናይ እስኻትኩም ኮይና ስድራ ስዋአት ተፋናቀልቲ ከምኡ ድማ ብጣዕሚ ለተጸገሙ አመሐሐቢ ለለው ወገናትና ክንሕግዝ ስለለኾና ህዝለ ከም ተአፈወርቅ ለገለጾ አው ከተማና ከተማ ወሮ አብዛ ውቅፍት ትሪው ኣለኹም 70 ካሬ በተለምዶ አሚት ካሬ ለዓረፈ ገዛ ማለትዩ ምጹ ወሰዱኒ ተዓወትኩኑ ይብለኩም ሎ ታይ ተጽበይለኩም ብ3000 ተዓወቲ እዚ ለመስል ፎቅ ኩኑሞ ይብለኩም ቀደማይ ዕጫኳ ቢያንስ ተለይበጽሕኩም كشكع حمشة عجال لخد سلالخانة حمش سبعة تعود تدخلوا سلالخانة مالتيو قرصو كنستعنا قدكمينا كابلو ما عن تجمروا بوتاكي ملاكم